السلام عليڪم محمد سيد مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي ڪاميابيء جو تعارف واقعي منفرد محسوس ٿيندو آهي ڪاميابي کلڻ جو نالو آهي مسڪرائڻ نه کلڻ به اهڙو جو ڄڻ پيٽ ۾ ور په چڙهي ويندو آهي واهه ڪنهن خوب چيو آهي ڪاميابيء جو تعارف واقعي منفرد محسوس ٿيندو آهي. ڪاميابي کلڻ جو نالو آهي، مسڪرائڻ نه، کلڻ به اهڙو جو ڄڻ پيٽ ۾ ور چڙهي ويندو آهي. ڪاميابي نالو آهي ماڻهن جي نظر ۾ عزت حاصل ڪرڻ. ڪاميابي نالو آهي ماڻهن جي نظر ۾ عزت حاصل ڪرڻ. ماڻهوء کي ٿورو عقل هجي يا عقلمند، ان جو فرق ڪونه پوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪاميابيء جو تعارف واقعي منفرد محسوس ٿيندو آهي. ڪاميابي کلڻ جو نالو آهي، مسڪرائڻ نه، کلڻ به اهڙو جو ڄڻ پيٽ ۾ ور چڙهي ويندو آهي. ڪاميابي نالو آهي ننڍڙن ٻارن جي محبت کٽڻ جو. ڪاميابي نالو آهي ننڍڙن ٻارڙن جي محبت کٽڻ جو. ڪاميابي ايماندار ۽ تنقيد نگارن جي نظر ۾ پنهنجي لاء قدرداني حاصل ڪرڻ آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڪاميابيء جو تعارف واقعي منفرد محسوس ٿيندو آهي. ڪاميابي کلڻ جو نالو آهي، مسڪرائڻ نه، کلڻ به اهڙو جو ڄڻ پيٽ ۾ ور چڙهي ويندو آهي. ڪاميابي نالو آهي ڪوڙن ۽ دوکيبازن کي. ڪاميابي نالو آهي ڪوڙن ۽ دوکيبازن کي برداشت ڪرڻ ۽ ان کي درگذر ڪرڻ آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪاميابيء جو تعارف واقعي منفرد محسوس ٿيندو آهي. ڪاميابي کلڻ جو نالو آهي، مسڪرائڻ نه، کلڻ به اهڙو جو ڄڻ پيٽ ۾ ور چڙهي ويندو آهي. محنت ڪرڻ، نيت صاف، منزل آسان، اوترو ئي گل خوشبودار هوندو. محنت ڪرڻ، نيت صاف، منزل آسان، اوترو ئي گل خوشبودار هوندو. توهان مان ڪنهن کي خوشي ملندي آهي ته واقعي توهان خوش نصيب آهيو، توهان قابل رشڪ آهيو. الله رب العزت مزيد اضافو برڪت ڪندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪاميابيء جو تعارف واقعي منفرد محسوس ٿيندو آهي. ڪاميابي کلڻ جو نالو آهي، مسڪرائڻ نه، کلڻ به اهڙو جو ڄڻ پيٽ ۾ ور چڙهي ويندو آهي. دعائون ڏيو وٺو، آسانيون ورهايو، آسانين ۾ اهو دعا گل وانگر آهي. دعائون ڏيو وٺو، آسانيون ورهايو، آسانين ۾ اهو دعا گل وانگر آهي، پريشانيء ۾ آساني ۽ ڪاميابيء جي خوشبو پکيڙيندي رهندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪاميابيء جو تعارف واقعي منفرد محسوس ٿيندو آهي. ڪاميابي کلڻ جو نالو آهي، مسڪرائڻ نه، کلڻ به اهڙو جو ڄڻ پيٽ ۾ ور چڙهي ويندو آهي. الله رب العالمين الرحمٰن الرحيم پريشانين کان بچائي، مشڪل آسان ڪري، صحت تندرستي نعمت هزار عطا ڪري، خوشحالي عطا ڪري. ڪاميابي ۽ آساني عطا ڪري. الله رب العالمين الرحمٰن الرحيم پريشانين کان بچائي، مشڪل آسان ڪري، صحت تندرستي نعمت هزار عطا ڪري، خوشحالي عطا ڪري، ڪاميابي ۽ آساني عطا ڪري. الله السلام سلامتي ڏيندڙ آهي، المومن امن ڏيندڙ آهي، المهيمن نگهبان آهي، العليم ڄاڻندڙ آهي، ستار، غفار، تواب، ڪريم، الرحمان، الرحيم آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪاميابيء جو تعارف واقعي منفرد محسوس ٿيندو آهي. ڪاميابي کلڻ جو نالو آهي، مسڪرائڻ نه. کلڻ به اهڙو جو ڄڻ پيٽ ۾ ور چڙهي ويندو آهي.